السلام علیکم۔ فائیور دے اتے 3 ݙینہہ کم کرو، 200 ڈالر کماؤ، مطلب 54,000 روپیہ تساں 3 ݙینہہ اچ کما سڳدے وے۔ اے میں اتھ ڳالھوں آہدا ٻیٹھاں، میݙے سامݨے ہک ایگزامپل ہے۔ ہک کلائنٹ ہے، اوں ہک کم ݙتے 200 ڈالر تے، اے تہاکوں ݙسدا پیا ہوسی، 200 ڈالر لکھیا کھڑے، 1 نومبر کوں ایکوں ڈیلیور کرݨے۔ اور اے کم کیا ہے جی؟ تساں ہک ویب سائٹ ری ڈیزائن کرݨی ہے، اتوں لنک ہی کھلیا کھڑے۔ ٹویٹر، ٹک ٹاک پیج بݨاوݨے، سوشل میڈیا دے لنک اوندے نال اٹیچ کرݨے، تے ویب سائٹ کوں تساں کیا کرݨے؟ ری ڈیزائن کرݨے۔ ایندا مطلب ہے کہ اگر تہاکوں ویب ڈیزائننگ دا کم آندا ہووے تو تساں 2-3 ݙینہہ اچ 200-300 ڈالر کما سڳدے وے۔ ہݨ ویب ڈیزائننگ دا کیڑھا کم آوݨا چاہیدا ہے اور تہاکوں کیا کرݨا چاہیدا ہے؟ ویب ڈیزائننگ دے ترے کنے چار پلیٹ فارم ہن جیندے اتے ویب سائٹاں بݨدے ہن۔ اوندے وچوں تساں کوئی ہک پلیٹ فارم سلیکٹ کرو، سکھو پراپر، اوندے اتے پروفیشنل ویب سائٹاں بݨاؤ، ولا تساں فائیور تے آ کے کم کرو،